خربنا زبيب شربنا حشيش فرطنا وخربوا اللي ضربت معانا. السلام عليكم ورحمة الله وبركاته. شرح كيف تسوي رابط. أغلبكم يعرف، بس في ناس ما يعرفون. وواحد قال لي كيف أحط رابط قناة أو مثلا رابط لعبة، اسمه علي. فيلا نبدأ. أول شي، إذا كان رابط قناة سوي، لا، رابط أول شي لعبة. رابط اللعبة كذا، تسوي مثلا هذه اللعبة، تضغط هنا مشاركة. إذا ما كان عندك هذا التطبيق اللي عليه هذا، إيه، روح إضافة إلى المذكرة. تحط على هذا. اضغط عليه، إيه كذا، اضغط عليه وسوي كذا، اضغط نسخ. بعدين اطلع، روح يوتيوب، مثلا هنا عندي مقطع، اضغط على هذا المقطع، ما منتجت عليه. لازم الجوال يكون كذا، مو كذا، مو كذا، كذا. فتضغط، شفت الوصف، اضغط كذا، ضغط، بعدين يجيك كلمة، مو اضغط كذا، خليك ماسك عليه لصق، وبعدين ينزل مقطع وتلاقي الرابط. ورابط قناة مثلا، تجاهل. إيه مثلا رابط قناة، اضغط آخر مقطع نزله، سوي لا مو مشاركة، إيه مشاركة، اضغط مشاركة. بعدين نفسه، إذا ما عندك هذا ادخل مذكرة، وسوي كذا، اضغط عليه، خلص، اضغط، ما ادري ايش فيه ما يضبط. بعدين نسخ نفسه، بعدين اطلع، روح يوتيوب، بعدين اروح كذا مقطع، اضغط هنا لصق، هذا رابط القناة. يعني كذا كل شيء كان عند هذا عندي هذا اليوم. مع السلامة.